سلامت عنا هبلنا كبرات تختاتلتي زيناتات ساعات النوم بفلما أرأس زينا أب 14 أمرار حموهانو تزرولو لعلي حموش تمئتي أبالات سراويت وشدو أنت أرفانو كواغا أو عيلو تواحيل لهم دهرة وق معلاوي أزملكات هذا الزرزر حزنا يلنا أمرار أبيات عيو جزاو من محدار ترايبه فتات ما منبات منقستي زت يوم حدثان فتاتون أقميت أمرلو كنقرب لكم هنا مهيا سراويت تراي تمحيشو زرزرتي مهيا علاو خوينلو كنقربينا أبا كتما عدقرات ببيت مزاقاجات كتما ستايشة قبر حيلي سقومتي موسى جمير له زرزر كهلون صحفو ود بحورات منقسات أبا قداو على الجرسة ملكيتو حدوش حساب هي والله إرترا عرسا قليل على نزز ملكت علاو قازيت أو مقلت هواتو اللام كنا قرغو لكم هنا نلومي نايزو من كالو تنزينا تحزنا لنا سبسكرايب مقبارة جمرو سناي مكتتال بأزازي 14 يحجز نبرز توحالة حاجوس حكيم نزبل زفلت تقراوي أبي قربا وانا بحارة مريت كتصنبر وصينو نيرو مبال زخاخرو قلو وقنات بموخانو دما لو معلت لعلى حدا شنع مجتمعيتن زخوون سراويتو مسفانو تواقيو حزنا مايدا وشاقات يولو زبل حبريتا تواهيبو لهم فلفلاتنا وسيقوم دحر حزينا بحارة مريت قنبار سلسته تتصنبيرو اللو كونو حبيرم أخي بحوا حتى بتغكل أقمم ريو ما يكون أنت قمم زلو ناي عوالو أخي بكابي زخوون زلو كبل برهان قبر قرقس حبيرم تقرأي اللعلي ناي دق زيادة ناوش تسألايو زد قعا خبل دما تسمع له لفعاتي تسفام تأخي أون خريق أخلو سرقت تأكيومس طبق لنا عينة نقر مالتي تما حيلم خمفلا عينة قريري أيو زلو مخناتو حزكوف تقرأي كورابتر تمرش شيء زلو كونتينر شيء زلو تفتح زقوادل زلوكو تفتوى تتسألق عبال حوحات رحيو زي كونس بسرون كادرن استراتيجيك مرحنة حوحاتني كاب كادر جمير خاب طابع مرح جمير خساو لعلي زلوكو ناي أوال حوحاتي سو تمرش شيء زلو نسيو تفتح زقوادل زلو نسيو كونتينر شيء زلو نسيو تهزو زمار زلو نسيو سو لياو يوم تأكيوم طبق لنا إلهم زلو مالتي بخالي بحالا سو تقرأي خابزعون كل لزي خابزنا عوالو ناي بوليتيكا درامازي وطيا تخكلنيا هزو تقرأي أفايزو للو زعرفو اللخوناتات تتقلبيا سخني الكام حساب طبقي هز زلو ناي تقرأي بوليتيكا بتعم تبلاشي زلو حزنتاي خاب دقاو تسلاي تنايوشتاو تسلاي عزي يدمي اللون تقرأي نهزو تقرأي يدمي اللون سو كله تقرأي سخني له أمر أرحى أبيات عيو جزاو من محدار تقرأي بفتاة ما ملبات من قصة يوم أبي كتمان مغالا الدلاش حاولتي سمعتها تجمر قم كم ملبات من قصة كتسألتي عن فتاة صراحة نتم أمر أرحى كايدو وزلو لومون كتسئلو لهم اتمدر هزتن قم كمن ببريزيدنت جزاو من محدار تقرأي ليتنال جنرال تادس وردنا تمرحة زغط زلو خوينو حلوفات صراحتي بمقم كم كتسألت عن فتاة تنتسئلهم كم تقمتون تهقليتهم مهيا سراوي تقرأي تمحيشو اتمهيا 6314 انتخون بجد ما خلتشحن كل 180 كلتن كوينو تواهلهم ناي سراوي تقرأي مهيا 6314 بر باكاونت زخفل اتي قلب دما خلتشحن كل 180 كلتن دما بما أخلنا تمرحة أبك قلب كوعل توسينو لهم إذا تقوارا زخون بجد مالتون غنزب كساب زترخب يوم مخنياتو فلفل اوتوتات صقام ስለዝኸውን ይብልት ሓበሬታም ስለ ሰራዊት ትግራይ በዋናነት ዝጥቀመሉ ኦቶት ኩሉ ግድን ይብል ዝበሉ ጉዱሳት ድማ ኣብ ዕድና ወርቂ ኮንስትራክሽንን በዋናነት ተጠቃሚ ዝኾነሉ ዕድል ክፍጠር ይግባእ ተባሂሉሎም أبا كتما عدقرات يوم أبا كتما عدقرات ببيت مزاقاجاتا كتما زت عايشة قبر حيلي سقمت موسار جميرهم زي قبر حيلي أبتا كتما كابس فروعنا يسرح قزا
ዝሰርሑ እንዳ ሻሂ ቡና ሊስትሮ ኣስቤዛ ኣትክልትን ፍረምረን ክፈርሱ እናገበረ ውዒሉሎም እዚ ተግባር ከምቲ ኣብ ምስሊ ዝረአ ዘሎ ኮይኑ ዶዘር ዝተባሃለ መሳርሒ ተሓጊዙ ዝተፈጸመ ምፍራስ እተን ትካላት ኣብቲ ህዝቢ ቁጥዕ ፈጢሩ ኢሎም ምንጨታትና ካብ ከተማ ዓዲግራት 6 ቲክቶከራት ኢትዮጵያ ንህዝባዊ ባህልን ሞራልን ተዳፊኦም ብዝብል ፖሊስ ከም ተኣሰሩ ዓለም ለኸ ሚድያታት ጸብጺበን ኢትዮጵያ ድሕረ ስነ ስርዓት ሽልማት ቲክቶክ አዋርድ ዘይግቡእ አከዳድና ተኸዲኖም ዝበለቶም ነጠፍቲ ማሕበራዊ መራኸብታት አሲራ ይብል ዓለም ለኻዊ ጸብጻብ ቢቢሲ ሕዝቦ ዝወፀ ሓበሬታ የኢትዮጵያ ህዝብ እኔ ባዶናይ ስም ይቅርታ ጠይቃለሁ። እኛ ያለሱ ምንም ነገር የለንም። በቃ ትልቅ ደረጃ ብዙ ነገር የሚያደርገው አዶናይ ነው። እኛ ያለ አዶናይ ማንም የለም። ይህንን አካውንት ላይክ፣ ሼር፣ ኮፒ ሊንክ፣ ሪፖስት እያደረጋችሁ ለኢትዮጵያ ህዝብ አድርሱልን። ማንም የለንም። የቲክቶክ ቤተሰቦቻችን በእናታችሁ አስፈቱት አዶናይ። እኛ ያለ አዶናይ ማንም የለንም። በእናታችሁ አዶናይን አስፈቱት። እኛ ማንም የለንም ያለ አዶናይ። ተስፋችን አዶናይ ነው። በእናታችሁ አስፈቱት። ያለ እሱ ምሳ ቁርስ አልበልተን አናውቅም። ካየነው አንድ ቀን ሆኖናል። የቲክቶክ ቤተሰቦቻችን ሎሚ ውዕለ አልጀርስ 25 ዓመት ዘቁፀረሉ ምዃኑ ተፈሊጡ ወሃቢ ቃል ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተሬስ ስቴፈን ዱጃሪክ ኣብ ዘውፅኦ መግለጺ ሎሚ መበል 25 ዓመት ናይቲ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝነበረ ደባዊ ግጭት ብወግዒ ዘብቅዕን ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ሰላማዊ ዝምድና ንምፍጣር ወሳኒ ማዕቐፍ ዝኾነ ፍሉይ ውዕል ሰላም ዝኽሪ ስምምዕ አልጀርስ እዩ ኢሉሎም ኤርትራን ኢትዮጵያን ነቲ ቅድሚ 25 ዓመታት ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ቀርኒ ኣፍሪካ ዝነበረ ተጻብኦ ብዕሊ ከብቅዕ ንዝገበረ ስምምዕ አልጀርስ ንምትግባር ዳግማይ ቃል ከኣተዋ እውን ይገሊጹ ዘሎም እዘን ክልተ ሃገራት ኢትዮጵያን ኤርትራን ኣብዚ ሕዚ ሰዓት ኣብ ናይ ቃላት ጦርነት ዘለዋ ሃገራት ምዃነን ይፍለጥ ብፍላይ ብወገን ኢትዮጵያ ሓሰብ ክንመልሶ ኢና ናይ ብዝብል ምስ ኤርትራ ኣብ ከቢድ ወታደራዊ ውጥጥ ከም ዘላ ዝፍለጥ እዩ ብዘጋጣሚ ቅድሚ 25 ዓመታት ዝነበረ ውዕለ አልጀርስ ንኽትግበር ድማ ጻውዒት ገይሩሎም ኤርትራ ካብ ዞባዊ ውዳበ ኢጋድ ኣባልነታ ከም ዝሰሓበት ገሊጻ ሚኒስትር ጉዳያት ወጻእታ ሃገር ሎሚ ኣብ ዘውፅኦ ጋዜጣዊ መግለጺ እቲ ውድብ ዝተዋህቦ ሕጋዊ ሓላፍነት ኣይፈጸመን ክብል ወቂሱ መንግስቲ ኤርትራ ካብቲ ውድብ ከተንሰሓብ ዝወሰደቶ ውሳነ ንዋና ጸሓፊ ኢጋድ ብዕሊ ኣፍሊጣቶላ ይብል እቲ ካብ ኣስመራ ዝወፀ መግለጺ እታ ነዊሕ ዓመታት ኣባልነታ ካብ ኢጋድ ስሒባ ዝነበረት ኤርትራ ኣብ ሰነ 2023 ኣቆጻጽራ ፈረንጂ ናብቲ ውዳበ ከም ዝተመለሰት ዝዝከር እዩ ኤርትራ በሰነ 2023 ኣቆጻጽራ ፈረንጂ ኣባልነታ ዝሕደሰትሉ ምክንያት እቲ ውድብ ክጽገንን ንሕሉፍ ጌጋታቱ ክእርምን ንዝቐረበሉ ምሕጽንታ ኤርትራ እዝኒ ክህብ እዩ ካብ ዝብል ተስፋ ነይሩ ዝብል መግለፂ ኤርትራ እቲ ዝሕዝን ግን ኢጋድ ካብ ዝተዋሃቦ ሓላፍነት ምውፃእ ንኣገዳስነቱን መዝነቱን ኣብ ሓደጋ ምእታው ይቕጽሉ ብምባል ብቋንቋ እንግሊዝኛ ዝወፀ ጋዜጣዊ መግለፂ እቲ ሚኒስትሪ ኣፍሊጡ ኣብ መወዳእታ ስዑድ ዓረብያ ሓዱሽ ሕጊ ኣውፅያ ብመሰረት ጸብጻብ ብሉምበርግ ስዑድ ዓረብ እስላም ዘይኮኑ ወጻእተኛታት ነበርቲ ንመጀመርያ ግዜ ኣልኮላዊ መስተ ክገዙ ክትፈቅድ እያ እንተኾነ ግን እቶም ዝፍቀዶም ከማልእዎም ዘለዎም ረቑሓታት ኣቐሚጣላ ኣብ ወርሒ ልዕሊ 50,000 ሪያል ኣስታት $13,300 ደሞዝ ዘለዎም መስተ ክዕድጉን ከለዉ ድማ ዓደግቲ ኣብቲ ኣብ ርያድ እትርከብ እንኮ መስተ እተከፋፍል ድኳን ክንድኡ ደሞዝ ከም ዘእተው መረጋገፂ ወረቐት ከቕርቡ ከም ዘለዎም እዚ ሓድሽ ፍቓድ ንጉስነት ስዑድ ዓረብ ክኢላታት ሰሙያ ንምስሓብ ከምኡ ድማ መስሕብ ቱሪዝም እቲ ሃገር ንምዕባይን ንዋንጫ ዓለም 2034 ኣቆጻጽራ ፈረንጂ ንምድላውን እትገብሮ ዘላ ለውጥታት ምዃኑ እዩ ዝግለጽ ናብ ስዑዲ ቅድሚ ሕዚ ንዲፕሎማሰኛታት ጥራሕ ብሕቡእ መስተ ይፍቀዶም ከም ዝነበረ ኮይኑ ግን ዓቀባዊ ሕብረተሰብ እቲ ሃገር ከምኡ ከም ዝግበር ንኸይፍለጥ ኣብ ሚድያ ከይዝርጋሕ ይሸፋፍን ከም ዝነበረ ብሉምበርግ ወሲኹ ገሊጹሎም نلوم زحزنا يم زيناتات نزم تخطاتلكم يمسن نيرم نمكتالكم مسكينا سلام نهزب تግራይ سلام هنغلو ودشان